شلومو عليخو حازوي وشومو عرحيمي مستوديو سوريوي زاد دالمانيا عميخو نابطيبي وقد شحاثت كون بينو عامدن وسوريوي وببريثو كولا أمثلوني دو حيو دو سوريوي تيبيلو ألكسندرا تاوايفي ويحقوب هرمان موسويت وماريا منزانو مواثرو دو سويسرا حاضيري بخنشو جاوانو داتلو ثلاثي دم اواثم حيذوثو دو موتبو دازت قينوشوي بمذيتو دجنف جنف بواثرو دو سويسرا يعقوب هرمان قدم لمملو بشمدو حيو دو سوريوي تيبيلويو لا أثراوثت كتن هادومد إموثم حيذوثم دقلوزم دم بطلي وقنحو وقتل عامو دو تكوسو ما شلمونو داعش مقابل دو عامو شرشونويو سوريويو با أثراوثو دا آبوهوثو بسوريا وبو عراق ودوست كم جارب وقابو كردويو ديه بيجي دم شحلف إيغو زارتو الكردستان وكو بعد ما عبرو بما درشوثو دا سوريويو كثوي كردويو ودمتولف وليشونو كردويو أما ثلوني دو حيو دو سوريوي تيبلوي مودعي علي بيشوثو دو تكوسو داعش تكوسين بامغالي وبا أورغانيت كتي دو تبو عفروسو بروباغاندا وبعيل دبو بوثم قابل دم شيحوي ودي لونويف دا سوريوي وتكب عيد مخلن ومدن حو مصعويو وبيث نهرين مو عامو شرشونويو تكتني هني أسوريوي سمي قرويتو لفو لتي قوري دبريثو دهوين ما حيسي ولو ما قبلي أسعوي وتحريو دا مدرشوثو عيدوثو بوتاي كريهي وبوتي دا سريويد بمذينو ثوت حلوب رقا صدات وحمص وموصل بواسطة دوتو كوسانو ومرهبونو ودكو جبري أمشي حوية والسريويد مخلن أدوكيو ثاني أو دميدي إتوديثو مشلمونويتو ببزبنو مزعقي لبريثو دلو سخري عيني وذني لحطفية داريشوني دا عيدوثو وابنو ثو سريويوثو تكم استعملني لقرعيوثو والميدوني حريني ديشخيروثو وحيو دو سوريوي تيبيلويو كوكورا دي لونويث وتحريو تزد مي تليثي عيدوثو دا سوريوي بموصل وحيضورا ومري وميدت كوميس مقابل دا سوريوي بفنيثو قطول عامو حاثويو بحاريتو سمي أمثلوني قرويتو لم موثم حيضوثو دمبطلي وقروبو وطلوميو تكوين بفنيثو مقابل دو عامو سوريويو خد كتيو يذيعو وحيو دو سوريوي تيبيلويو توكوسو يحيضويو بينو عامو سوريويو تكتلي دارغو ديلونويو بإموثم حيذوثو مشاتو تألفو تشعمو وتشعو تشعي وكتلي مثلوني تكو مشاوت في بخنشيت إموثم حيذوثو بنيويورك بجنف وبفيانا داوستوريا Thank you very much. I give the floor to the distinguished representative of World Council of Arameans. Thank you, Mr. President. The suffering of the civilian population of Syria must be brought to an end. The most alarming issue deserving the attention of this council is the genocide by ISIS against vulnerable minorities, such as the Arameans and Yazidis. As noted before, experts, international institutions, and world leaders have been convinced by the overwhelming evidence that ISIS is guilty of this crime of genocide. ISIS uses various means of propaganda to encourage and glorify genocidal acts against minorities of their choosing. Even the 15th edition of its magazine, The Big, titled Break the Cross, singles out Christians and justify their killing. As the Commission is aware, our NGO is working with partners to soon submit a list of Aramean Christian victims by ISIS. It is an obligation to recognize, punish, and prevent similar acts of genocide. With respect to northeast Syria, last year the Kurdish YPG forces attempted to impose Kurdish textbooks and Kurdish language courses on Aramean schools in Qamishli, which they have chosen as the capital of a self-declared federal region called Rojava, a name which has no historical basis. These last days, the YPG forces have renewed and intensified their efforts. They also plan to enter all our houses to count the households in the region. Who gave them this right to disrespect the human rights of their fellow citizens? The Arameans keep rejecting these and other underreported ways of Kurdification of their historical lands and Aramaic language, but we stand alone. We urge the Commission, and in particular those states who work with and support the YPG, to address this alarming issue. Their personal goals do not contribute to peace in Syria, but threaten its territorial integrity and that of Syria's neighbors. This, in effect, endangers the presence of the declining numbers of Arameans in their homeland.
If there is to be a future for the vulnerable minorities in Syria, they must be listened to because they are on the brink of extinction. The means to secure their survival must be made a priority before it's too late. Finally, we condemn the exclusion of the voices of Syrian indigenous minorities from the peace talks that are shaping the future of our society and ancestral land. Thank you, Mr. President. Thank you, Mr. President. We take this opportunity to urge the Human Rights Council and the Commission of Inquiry to condemn ISIS acts of genocide against Syria's indigenous Aramean population on equal footing with other targeted ethnic and religious minorities. The most recent example of incitement of genocidal acts towards the eradication of Christians in the self-proclaimed caliphate has been widely promoted in ISIS magazine Dabiq. In its 15th issue, entitled Break the Cross, it reveals the message of hatred against Christians, justifying their killings on a massive scale and cleansing the territory from all disbelievers. In the last years, acts of terrorism and destruction of Christian schools, residential concentrations, and hospitals have forced Christians to evacuate many cities, including Aleppo, Raqqa, Sadat, and Homs. Christians and others have been subjected to killings and forced conversions under death threats. Women and girls have been abducted from their families, moving them into ISIS territory as sex slaves and brides. There is a long list of violations of their human rights and dignity that cannot be ignored. Our religious leaders have been subjected to threats and abduction, including our two archbishops of Aleppo. In June this year, we brought to the attention of the Council the most recent terrorist attack in Qamishli concerning a failed attempt to assassinate the Syriac Orthodox Patriarch and hundreds of Arameans, which resulted in deaths of two Arameans and five injured. The Arameans, as a distinct minority, have been oppressed by many parties in the region, most recently by the ongoing attempts of the Kurdish YPG forces to impose Kurdish textbooks and their language in Aramean schools. There are more underreported cases of constant threats to Aramean families that have forced them to flee for the sake of their children's safety and future. We plead with member states to take the necessary steps to ensure the survival of civilian population, attending with due priority the assurance of their security and essential goods to prevent the extinction of Syria's indigenous populations. Thank you. Thank you, madam, for your statement. And, بصر مسعوي ويارويه دامريكه علو جاي سوريا حضر دير الزور دقتل وهول تشعيف الحي مو جاي سوريا مكليوي لي او جاي سوريا يوم دترش اليوزينو دم داوم لا شبثو ببزبنو هاون سعوي قشايو بفني تتحولب الفوز اي مود عونو ثدو ارغان فرنسوي دطي بي اي اف بي ونافيقي تختوشي حضر دار مسوق وبفني ثوت حمص إما عدرو نثنو شيتد كوميسومو مي إموثم حيذوثو السوريا كاليو وعابيرو مشقلو عسقو إي علثو هيا يودهاوي سعويو زينويو على راضو يثو ديم عدرو نثوت إموثم حيذوثو بوقروو ديم ذيتو تحولوب بيبزابن أصلي بو سيموقو ستي مكليلي إما عدرو نثيذي الفوث إما ودعو نثوت إموثم حيذوثو محي براضو يثو بفوق عيوثو بمعرب تيمان حولوب والفوث أطي بو دوصلي بو سيموقو قطيلي عسرين فشوثو دمبليوا ونقليوا براذيو ثم عدرونوثو نوشويتو لدوكيوثو تكتوا سنيقوثو واتمون احسر راذيو ثو استقايث ضربي رابي وحاريوي وعمي ادرموني وساموني كلي امشالت اموثم حيذوثو كمحون ايلو ثنيحوثاثي ومقادامي سدوريه لقابي اقابت كم حربي بسوريا كلي لومدي امشتيلونوثو دوسعيانو وكوكرهيلي الدبلوماسوية دا اثراوثم حيذد امريكا ودوحيوثو دروسيا كمودعي دبشر تطاني عسقو يدمي سمشينو بين قابي وبأويوثو دمي حارب أوتوكوسو مشلمونو داعش وكل حاكم حالق إيمشتيلو نوثو علو حرينو بصر موسعوية أويارويا دا أثراوة ثمحيدة دا أمريكا علو جيسو سوريا تكامل بجنحو ودقتيل هول تشعيفو الحي بدير الزور مقادم لي أحسيو ديعيتو كاثوليكوتو تحولوب إفطروفو حسيو جورج أبو خازن ستوريو قشيو الامريكا ومرلي امريكا ويو سبب لو تحريوو تشاليو تزينو وليتو ستينوشي هركت كيبه متياقن دوس عيانو ويارويو علو جيسو تسوريا بزنو فودو هاوي و اي فطروفو جورج تكتيو مود تكسو دا دايرويو دا فرانسيسكانوي هاو خم داوام لبي ملسايدي
وثر تركيا استمدل غالب دكيوثو بوتحومو تحتو حكميذي إلو عم كل عسقوثو كتلة صبر ودمشي حوية حولوب وتسوريا بحاريتو قد حوين قد عايشي يوموثو ديف صيحوثو وديمشينوثو وحسيو جورج أبو خازن يذيعو يو بستورية كم قادم لأثراوثو دوم عربو بيصبوثو دقروبو تسوريا حالو موذو دعلاقو سوني بيمذيتو دنيويورك دمشاوت في ايبي تريو حمشي اثراوثو توكوسي مقادم لأوريشو دا اثراوثو محايدة دا امريكا حسين باراك اوباما تهنيوثو ليريشات وزير دا المانيا عليا صيفوثو دمحويلة واغونو كمقدمو قمقو سوني وهو خامرلي كوبعنو دمودينو ايريشات وزير دي لونويس وثو دا المانيا محويلي وحايلي دي بمعدرونوثو وسويوعو دا قو سوني دا قلوي أوباما مودعلت كيتو هو الأعدى الزدمة حمشي أثراوث تكتنى حاضيرة دميدي كولونويث لثمو إشتي ألفايو دقوسوني بيشاتو دوثيو أثراوث محايدة دميريكا ستيق ميدي بوزابنو دوثي كولونويث مو وعصرو ألفايو دقوسوني ومرلي دميريكا مقادم لأتشاتو حا مليار دولار معدرونوثو بوشيولو دقوسوني وحيذر حمشي مليار دولار ما أثراوثاني كله بيسبوثو تسوريا كتلة صبرو تأجا بجميدي وشبي لو دو دبلوماسي ولو دو قروبو لو يومو تيبيلويو ديسلوثو داتاوديو ثوت كيتو عاليا رعوم شوت في بيمذي توت آسيسي إيطاليا هو الحمشمو ريشوني متاوديو ثم شحلفوثو وفوليتيقوري مبريثو كولا كل شاتو عسري بو يرحوت إيلو الكوميسم ويومو تيبيلويو ديسلوثو داتاوديو ثو لشن أوشينود بواسطة بابا يوحان فاولوس ترايونو بشاتة 1968 مشاريوي لبوعبوذو وفق عودتشاتو كتلة موتو وريشو صحيو لوشينو توديوثو ومردوثو بوسوودو أو كيث بوديالوك لخنوشيو وفق عانو مشاو تفستي سيحتو ميعيتو سوريويتو أرتودوكسويتو بيريشونو ثوت قاديشو ثيد موران مور إغناطيوس أفريم ترايونو باب زبنو جميسم يوبولو سيمونويت قاديشو ثيدو فاتر الخدارم ارتودوكسوية دستانبول مور بارتليموس قدمويو دبيشاتو 1991 مناقي ومعليوال درغو تفاتر يرخو وكمحشو وتحلوفو دماثي وشاوعيد اندريوس وشليحو علو كرسيو درومي إحاثتو أو كيث كوستانتينوبوليس أو استانبول بوشمو داد يوما و بابا هاويل فقعو عمي قاديشو ثيدو فاتر الخيذن موران موريغناتوس أفريم ترايونو وريشوني دا تاوديوثو دا مشلموني دي تاوديثو هندوويتو و بوديستويتو بو مملو سملي قاديشو ثيد بابا فرانسيسكوس مقادم لستوريو لاني دبشميد آلوهو كو عبري و كو سامي قروبو و تيرور و كو قطلي نوشي و هو خام داوملي إبريثو بقروبو و حاشيو لاتلي لو قروبو آلوهو أجبري واني شيدة توديوثو كلت كتت تيرتو طوتو كمصالن لشن وشينو وشلومو كوزعينا مجد شيدو تيرورت كون بأثراوثو دوم عربو إلو ليبن دم فحمينا دم قيسينا عما أثراوثو كل يومو وكل اليو دكون إيباي فرقوعي وقطلي موزابنو دونو سويو دو قومو جيسويو بتركيا كم داوام اردوغان بوش بيلو قشيو مقابل دسا قبلوي لو بالحوذة أسا قبلوي كو مزبوطي وكو محلقي لبو تايح بوشي إلو أعدو ستيم حالق لإيدو علوم الكونفي اردوغان ويمدا برونو ثايدي محالق لهو الأعدو زدمي مو ألفايو دملفوني سنيغري دايوني بروفيسوري فلحي بكل دارغو جليونوري ومعموري متشمشو ثاثي وزدمي عسري ألفايو زبيتي ومحتي بابو تايح بوشي اردوغان وي قطنوثت أكابي ما حتي كلايتو بيصبوثو دونو سويو دو قومو جيسويو وكمناسن دو شوولانو دبكسيوثو دميناهر ودمحزيلي شريونو وفين اونو سويو دو قومو لو مخشارلي إلو كمفهم ملارول تأردوغان ورجيم ديذي كسمي قومو مقابل دي ديمقراطيوثو و بارلمانتو وحي ليذا مكلي وهو كتلي مع عبدونوثو لو فايش فليغوثو دا أرغاني وطبو عفروسو ويحيروثايدا بما فريونوثو دا طيبي مكلي كولونويث كل ميدم تحت تحتي حكمة اردوغان
أسفر يومي وأرغاني حريني دا الطيبة كوبن مودعون ووثو بالحوذة محيار تو دو رجيم عصرا ووثو تكرخ ووثو أو كيد بلديات بومد نحتايمان تركيا ميدي مقابو عامويو كردويو ومحتي بيذي دو قابوت إردوغان أكابي ببزبنو ساقيوثو تشركات لتويني بوشبيلو وبورنيوت إردوغان ميت أوحيلو ميذيه ومحتي تحتو حكم دي قطنوثو وميدانو كخولق زحثو بوثرو بيسبوثو دي ديمقراطو يوثو ودورنيو حيرو لزبنو داحتي ذب تركيا ونقل حريتو دلوقينا بحذوذي كطلبين الخيوموثو باسيمي عم صيحوثو شينو لو عميذن أسريويو وكمينا فوشون بشلومو